السلام علیکم مارکے، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک تکڑے؟ ادھر صاحب زمیندار ہن، اے قریشی صاحب آیا کھڑے، حاجی عالم شیر آیا کھڑے تے الحمدللہ باغ ڈال ہے، نواں ایکسن آیا کھڑے۔ اے سامݨے جیڑھا پروں رومال پاتی کھڑے، نواں ایکسن تبدیل تھئے تے انیت ملک تے سارے اے زمیندار سارے جمع ہن، تہاݙے سامݨے نظر آندا پئے۔ الحمدللہ کلیئر ہے، اینڈ تے آیا کھڑے کم۔ تے نہر دی سطح جیڑھی ہے بالکل اللہ دے حکم نال برابر ہے۔ تے اے جیڑھی چری کھٹی پن، پتہ نہیں کیشے واسطے کھٹی پن، ایکوں ولا پوریسن۔ تے ایں جا کوں دبا کے پاݨی اڄ نہیں کھلدا۔ تے ایں ٹائم واٹر لیول جیڑھی ہے 9.5 فٹ اتھاں آندی پئی ہے۔ تے انشاءاللہ اڄ رات تک ہی کم کریسن۔ کفتاں تک، 10 وڄے تک، 9 وڄے تک۔ تے ابوذر صاحب بھی ٻیٹھے تے ایکسن سارے محکمہ تے ایں ٹائم موجود ہے۔ تے اللہ دے حکم نال اے پنج تھیندے پئن تے الحمدللہ کم دی پوزیشن ٻہوں اچھی ہے۔ تے جیویں آکھیا نے 24 گھنٹیاں دے زمیندار الحمدللہ اپݨی ݙینہہ رات محنت کر کے تے کم مکا چھوڑے تے انشاءاللہ ݙیکھو۔